Shine.
الغجب يتامي تا چڑیا شارو روکے فرمایا دن رجب اٹھامی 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 تا چڑیا شارو روکے فرمایا کر رخ صدقہ پڑھایا شارو روکے فرمایا دن رجب اٹھامی تا چڑیا شارو روکے فرمایا دن رجب اٹھامی تا چڑیا شارو روکے فرمایا دن رجب پڑھایا شارو روکے فرمایا دن رجب اٹھامی تا چڑیا شارو روکے فرمایا دن رجب اٹھامی تا چڑیا شارو روکے فرمایا دن رجب پڑھایا شارو روکے فرمایا دن رجب اٹھامی تا چڑیا شارو روکے فرمایا دن رجب اٹھامی تا چڑیا شارو روکے فرمایا دن رجب پڑھایا شارو روکے فرمایا دن رجب اٹھامی تا چڑیا شارو روکے فرمایا دن رجب اٹھامی تا چڑیا شارو روکے فرمایا دن رجب پڑھایا شارو روکے فرمایا دن رجب اٹھامی تا چڑیا شارو روکے فرمایا دن رجب اٹھامی تا چڑیا شارو روکے فرمایا
فرمایا دن رجب اٹھامی تا چریا شادو رو کے فرمایا دن رجب اٹھامی تا چریا شادو رو کے فرمایا دن رجب اٹھامی تا چریا شادو رو کے فرمایا تو لو تے لکھے آجا بلایا شادو رو کے فرمایا دن رجب اٹھامی تا چلیا شادو رو کے فرمایا دن رجب اٹھامی تا چلیا شادو رو کے فرمایا دن رجب اٹھامی تا پرایا شادو رو کے فرمایا دن رجب اٹھامی تا چریا شادو رو کے فرمایا جدو خبر وچوں اینو نیزے حال جگایا شادو رو کے فرمایا دن رجب اٹھامی تا چلیا شادو رو کے فرمایا دن رجب اٹھامی تا جدو خبر وچوں اے دل اینو نیزے نال جگایا شادو رو کے فرمایا دن رجب اٹھامی تا چلیا شادو رو کے فرمایا دن رجب پرایا شادو رو کے فرمایا دن رجب اٹھامی تا چریا شادو رو کے فرمایا دن رجب اٹھامی تا چریا شادو رو کے فرمایا دن رجب اٹھامی تا چریا تیرا باوا تک لے تو اے دا تیرا
بس آیا شانو رو کے فرمایا دن رجب اٹھامی نا چلیا شانو رو کے فرمایا اللہ
ترجمة
شادو رو